أرسط زينة زلنا لؤوان نبى حقن سرعة إن أطول جزء خوني جبا قبل بريزيدنت دبرتسون جبر ميكائيل قليتو أب تجراي كبيد حدقة حترات زناب كجاتم كم زخل كومشن مرارحة حدقة سجات تجراي أتنك يقوم أمريكان إيرانن كويناتن مقرات أب جزياو سمع كم زبط حد حبيرون تعنا هبلي كبرانن زي أقلقلوت فنو تجراي تبي تلفزيون كاب تبي ورقاوي كل شاب ساعتنا باخم نبلو زينا برقة إنه جميل الله نلومي سنة شومونتك لتشحن 10 شومونتن عم تمردما أبز تفلالي عودات زدهبو حدش تفتس أمتات حزنا لكم قريبنا لنا مثل زيناتات ساعات حبيركم تصنح أنا ناتنا الفلك إيه سناي مكتتال فلما ملقت أقلقلوت فنو تجراي تخطاتينا الملس مدل دال ما أقل النت نبهراو كبرت حلوات دحنة هزب تجراي أب جبؤن حلفنة النبس وكف ود بهر كوسن أنكرا ما أقل مالتون منجستنت كم زدلي بتدقاقا مستقلت أقول دايم كله ناتي زبلو منجستي منجستي يخون زبلو وفري بكل تقبال نتكركبن تجراي عزيزة عدنا تسوي عزبل دم دامن قبول النت كهلون يقبر متأشان دل الدالن منجستنت أب تساتفو كلهم حيلتات اتابهير إز مسرة مخوانو سعبو تجراي نحبري نبزحي نوفري نقرص أنت حستون دك تجراي زمسل ما أخلك هلوا سلست عمد كم حنت علت بزوح تزاربو بريتوريا زهابن وسنت أجاتات مسسان كقال أبك أدمت على تخا جرمان ما أجرن زلك أخون كان مغرب زقلة زبانكا كبدي لو خرقن مقبار أدلاي نيرو إذا مقبار بهير كاب فرصت هزبي كابت أنتت يدحن ترايزي كونه نتي أب مرحنة زلو حيلون سمو أب دموق مزجب زحف تاريخه وأجات أمينيرو باخينو مخينو بنينو بز مخنيات دحر بريتوريا تجراي بتسبب نايمنج سنتنا يكلولاو مترب تحلف اللام إذا دما دحنا تنحويتن زجبا تجراي أب أفدق بالتناخت أتو مخنيات كوين اللهم أب وشت أوق لولاون كتسأل طفقات نزلا تجراي بزي كان حبري نبزحي نوفرين قرص أنت حستون دك تجراي زمسل ما أخل ممسرات زلق في التحذر كبو أي مثلا نتجراي زحلي نتجراي زمسل منجست النت أب مهنات يروارب مدل دال ما أخل النت نبهراو كبرت محبر سباو حلف النت TBS زلنا له أوان نبى حقن سرعة إن أطولو جزاك خوني جبا قبل بريزيدنت دبرتسون جبر ميكائيل قليتهم بريزيدنت نزيز بلا بيرو المعات كتمان كونستراكشن ناي ورح سنن حملا كتسألت مدباتو ملكيتو مس مدارج تأكلات أبز كايرو زت ترخيبو أبز بلو قاليو أب حدا جهلونا لنا زبلة دبرتسون جبر ميكائيل كم من جستي من رجعات له على ونتنا قل في تقرات جيرنا كنك على سيجبا مسبلا جعزينا بمكلاس بيلنا ببعودون هزبنا سلوت حقاون فتحاون قلقالوت كنا الرقاقت يقبا إلو قد أي قالت بريزيدنت تخطاتيلنا الملس زمدرخ لو ما بقسي اللو كنتاتنا كلنا نفلطينا أو كفئزة لهنتاتنا زلنا أو حارقة هلونا دحنتنا زلنا لعلاونتنا مخبار كنصرهم زقبونا قدام نتيبنا نقوى اللو جيزي أيو لزنا كل طارح مدب نقوله ما بقسنا لعلاوننا مخباري بقى تتاسخون بتزوار سخون نزل مدب زي نزلنا هلونا عند المدب زي سحجز زفتسم صراحة هنسرح هلونا حدقان وينو لا على نتناون مكاليبوتا مدبات ما مكاليبوتا زبال يلن استأساس رأي ما بقسنا كله هلونا عند المخباري كم أب كتمازل الخمون نزي لأخذي نمفتسام فتسامز قبام نجارات صراحهم ناسرهم تخرجكم نسخهم هنون فلوتيت أو أنا يتمدبون كوميو هالي أو كتمازات في اللتين أو كبير حاجة عين دحرز جنوسيد أو هنات صنيحين دحرز سمع بريسر أون زربحنا حويت داعم هنس تنسرحتون أي تسرحن قابل علي زخاز درب أو هبا قلقالتنا حمس مسبلة بزحس أقام زلوا حزبنا حقو صلوا زحبنا اللي انتهونا زحزنا له قابل علي زد ما نايسنا مقبار بالشتن قعزينان زقت تقافح له بزح قرآت حزب طرح انتي كنا كم تقرأون زباس حلو والسنات أو اشتراز اللوس بدقز اللوس كم دلاي مزخون له في اللايم مريت
ናይ መሬት ግዕዝና ይፍለጥ ኣብ ጫፍ ዝበፅሕ እዩ ኣብ ንግድስ ኣብ እቶትስ ኣብ ካልኦት ዘይሕጋዊ ስራሕቲ ዓርዮም ዝተጋፍሕሉ ለፀገምና ንምቅላል እንተይኮነ ገፀ ፀገማትና ዘጋድድ ኩነታት ልክዕ ዘብ ከተማ ጥራሕ ኣይኮነን ከም ትግራይ እውን ከቢድ ፀገም ክዝበልና እውን ትፈልጥዎም ስለዚ ከም መንግስቲ ያው ቁልፍ ትኩረትና ለኣለዋና ምግባር እኳ እንተኾነ ሰላምናን ድሕነትናን ኣራጊፅና ግልጋሎት ህዝቢ እውን ከነመዓራሪ ኣብ መዛገጃ ይሃሉ ኣብ ናይ ከተማ መንግስታዊ ስራሕቲ ይሃሉ ኣብ ቢሮታት ይሃሉ ኣብ ገጠር ይሃሉ ግልጋሎት ህዝቢ ከነመሓይሽ ከነመዓራሪ ግድን ኢልና ኩልና ክንረባረበሉ ዝግባእ እዩ ምስኡ እውን ትዝኒሀ ግዕዝና ትዘሎ ብልሹው ስነ ምግባር እውን መጀመርያ ምቁፅፃር ክንእርም ክነስተኻኽል ብዙሕ ነገር እውን ከነመሓይሽ ኩልና ክንቀሳቀሰሉ ዘለና እዩ ከም ክልል ንሰርሖ እዩ ከም ክልል ክንረባረበሉ ዝግባእ እዩ ብፍላይ ኣብ ከተማታት ዘለኹም ከዓ ዝለዓለ ሓላፍነት ኣለኩም መጻኢ ክረምቲ ፍሉይ ርብርብን መኸተን ኩሉ ኣካል ዝሓትት ከም ዝኾነ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ገሊጹ እቲ ቢሮ ነዚ ዝበለ ኣብ ትግራይ መጠን ዝናብ ክራማት ሎሚ ዓመት ስሩዕን ትሕቲ ስሩዕን ክኸውን ከም ዝኽእል ግልጋሎት ማእኸል ሜትሮሎጂ ትግራይ ድሕሪ ምሕባሩ ኣብ ዘውፅኦ ሓበሬታ እዩ ክረምቲ ሎሚ ዓመት ትግራይ ክትረኽቦ እትኽእል መጠን ዝናብ ስሩዕን ትሕቲ ስሩዕን ብምዃኑ ኣድላይ ቅድመ ጥንቃቐታት ክግበር ግልጋሎት ማእኸል ሜትሮሎጂ ትግራይ ኣጠንቂቑ እዩ ዝበለ እቲ ቢሮ ብመሰረት ቅድመ መጠንቀቕታ ግልጋሎት ማእኸል ሜትሮሎጂ ትግራይ ሎሚ ዓመት ዝህሉ መጠን ዝናብ ስሩዕን ትሕቲ ስሩዕን እዩ ዝተባሃለ ኮይኑ ብፍላይ ዞባታት ደቡብ ምብራቕን ክፋል ከባብታት ዞባ ማእኸልን በቲ ዝፍጠር ኩነታት ተጸለውቲ ምዃኖም እቲ ኤጀንሲ ሓቢሩሎ ክብል ቢሮ ሕርሻ ገሊጹ ኣብቶም ዝተገለጹ ከባብታት ትግራይ 10 ሚእታዊ ልዕሊ ስሩዕ 35 ሚእታዊ ስሩዕ ዝሰፍሐ 55 ሚእታዊ ድማ ትሕቲ መደበኛ መጠን ዝናብ ክህሉ እዩ ከም ዝተባሃለን ኣብ ምዕራብ ሰሜን ምዕራብን ክፋል ከባብታት ማእኸላይ ድማ 15 ሚእታዊ ልዕሊ ስሩዕ 45 ሚእታዊ ስሩዕ 40 ሚእታዊ ትሕቲ ስሩዕ መጠን ዝናብ ዘተኣናግዱ ምዃኖም ተገሊጹ ኣብቶም ዝለዓለ ስግኣታት ትሕቲ ስሩዕ መጠን ዝናብ ከተኣናግዱ እዮም ተባሂሎም ዝተገለጹ ከባብታት ትግራይ ኣብ መንጎ ምቁርራፅን ሓያል ፀሓይ ዝበዝሖም ሰሙናትን ከም ዝህሉ ቢሮ ሕርሻ ገሊጹ ኣብ መወዳእታ እውን ቀልጢፉ ዝናብ ምቁራፅ ከጋጥም ስለ ዝኽእል ሓረስታይ ሰብ ሞያ ሕርሻን ብምውዳድ በብደረጃኡ ግብሪ ሓይሊ መኸተ ድርቂ ምጥያሽ ትልሚ ኣዳልዩ ናብ ስራሕ ክኣቱ ይግባእ ተባሂሉ ወፍሪ ጠሊ ምዕቃብን ማይ ምዕቋርን ስራሕቲ ብስፍሓት ምክያድ ሓደሽቲ ነባራትን ምጽጋን የድሊ ዝበለ እቲ ቢሮ ቀልጢፎም ዝባጽሑን ነቲ ዝፍጠር ጸገም ዝጻወሩን ዝራእቲ ኣብ ምዝራእ ክነጥፉ ይግባእ ክብል ድማ ወሲኹ ገሊጹ ፀሃያይ ክትትልን ምክልኻልን ባልዓትን ሕማማትን ብመስመር ምዝራእ ብቴክኒክ መሰረት ከይፅዓቅካ ምዝራእ ሓጋዚ መስኖ ምጥቃም ብሕዱር ጠሊ ንምልማዕ ኣድለይቲ ዘርኢ ምድላው ሓደ ካብቶም መፍትሒዮም ዝበለ ቢሮ ሕርሻ ፈልሲ ደኒ ተኸላ ብጠሊ ዓቀብቲ ስትራክቸራት ምድጋፍ ማይ ምስታይ ተወሰኽቲ ናይ ክንክን ስራሕቲ ምስራሕ ብርሰት ደኒ ምክልኻል ባራዕ ሓዊ ከይጋጥም ምክልኻል ሓለዋ መፋሳትን ምጥንኻር ከም ዘድሊ ገሊጹ ካብዚ ዛዕባ ዝከይወፃና ኣብ ትግራይ ከቢድ ሓደጋ ሕፅረት ዝናብ ከጋጥም ከም ዝኽእል ኮሚሽን ኣመራርሓ ሓደጋ ስጋኣት ትግራይ ኣጠንቂቖም ምክትል ኮሚሽነር ኮሚሽን ኣመራርሓ ሓደጋ ስጋኣት ትግራይ ገብረ እግዚአብሔር ኣረጋዊ ኣብ ዞባታት ደቡብ ምብራቕን ማእኸላይን ትግራይ ኣብ ዝክራማት ሕፅረት ዝናብ ከም ዘጋጥም ገሊጹሎም እቲ ኮሚሽን ንሕብረተሰብ ዘሕለፎ መልእኽቲ ኣሎ ተኸታቲልና ንመለስ ኣይጠሊ ሕፅረት ኣሎ ስለንብል ዘለና ቀልጢፎም ክዋፅሑ ዝኽእሉ ዘራእታት ካብ ገባር ናብ ገባር እዩ ካብ ዝቐርቦም ካብ ዝብሎም ካብ ዝተፈላለዩ መመርሒ ተጠቐመ እዚኦም ዝዘርኡሉ መንገድታት ክፈጥር ምስ ምግባር ተኣሳሲሩ ስራሕቲ ክንሰርሕ ከም ዝግባእ ዘብል እዩ ዞዝንየ ክንገብር ከዓ ፍላይቶም እናታትኩም ናይ ሚድያ ዞዝንየ ግንዛቤ ሕብረተሰብ ምስ ምፍጣር በብእዋኑ ሕብረተሰብ ዝተፈላለዩ መንገድታት ተጠቂሙ ርድኢቱ ክዓቢ ዓብዪ ከዓ ናብ ተግባር ዝኣትሉ መንገድታት ምስፍጣር ብስፍሓት ክንሰርሐሉ ከም ዝግባእን ዞዝንየ ማእኸል ገይሩ ከዓ ፍላይ ከም ክልል ናይ ፒአርፒ ከዓ ኢመርጀንሲ ፕሪፓርነስ ሪስፖንስ ፕላን ኢሉ እውን ናይ አንቲስፓቶሪ ኣክሽን ፕላን ተዳልዩ ዘሎ እዚ ካብ ገበርቲ ሰናይ እንታይ ኢና ንፅበ ካብ መንግስታዊ እንታይ ኢና ንፅበ ካብ ሲቪክ ሶሳይቲ እንታይ ኢና ንፅበ ንኽእል ባዕሉ ከትኩ ኮሚኒቲ ባዕሉ ማሕበረሰብ እንታይ ክገብር ዘለዎ ዝብል እውን ናይ ባዕሉ ስራሕና ሓላፍነት ዘነፀረ ኢና ኣቢልና ዘለና ዞዝንየ ክሽካብ ታሕቲ ካስኬድ ኮይኑ ክወርድ እሞ ኣብዚ ብተግባር ከዓ ኣየን ስራሕቲ ብመዓስ ፍፀም ዝብል እውን ማእኸልና ግባርካ ንክኸይድ ዝበዝሕ ዓቕምና ዝበዝሕ ተወራባሪ ንክሰርሐሉ ዝግባእ ዝብል ግን ናይ ማሕበረሰብናን ኣመራርሓናን በዓል ሞያናን ወዲብካ ከይ ዝግብኦ ጎና ከዓ ከምቶም ቅድም ዝገለፅናዮም
تموتورا يزلو قرت سنة أكلات كالوتو زل صقم رديخة تنسيبك سوسايتي على هفتي كله بيلك صراحة زقبو حجز لقبو أنتو اللي قدمتها حرقة قدم مصحو قدم كخ إذا حجز زلو ويك عاز تحقق زل من قدم فطر ما أخذ زجورينا نعطنا لما عالتي نعحط نسويناكم حدا وعينا زلناتي بلان وانترالي زلو زي مسارة زجوري مالتي سلازيتي كل شعب عركم الكوسانا صقم قتي مالله فلايتنا زي عالموي معنا كل الطرحون زي ملكته يكونن نا إست أفريقيا بطعمي نا يدل نجاب اللو سبارتنا إنترناشنال ميديا تسكوتات ولا سمع متوانهم سوزي خاعقن إحنا قالي من مرض سلزينا من مرضنا وطر حدا عركم كوسانا بعلنا غيرنا تزول عمتاتنا ودينا مولاي زل غيرنا هم كسر حزق بوت مسرحاتي مسرح أساسيرو خيدي تسيز جبر وزيك عنا سيكترات غيره بتعمز على خون كم زلو إنا حزون كلهم جرح لفتي اسمه كترات مس مانجمنتهم يلمون وفتهم مستنبيرات هزنت فزلو UN انترناشنال لوكال جو زي منغستاو تقاماتون انفولف غيرن لو خفت بلان دلاو جمير شكاوتنا حزلاو انشين غوار او زي ونشاو تحتي لصوانا خوينا من خودن وزيك عبلاينون من على وايزر نهيت اوفيسوم وانا اتش كيو اوفيسوم زفوت المنجد نقول انا بزلنا مالك ستوانا ግን متقدم لزغلص ولا سمعهم زواعهم تعامنا በቃ ተባዕልና ምኾኑ ከም ኮሰና ባዕልና ገርና ቶም ዘለው ሓደ ሻዕ ዝረአዩ ዘለው ናይ ብኽነታት ናይ ተስካር መርሕ ካልኦት ድግሳት እዚ ብዝግባእ ማኔጅ ምግባር ተዘይክኢልና ብጣዕሚ ከቢድ ፀገም ዝገጥመና ምዃኑ ኣብዚ ግን ብዙሕ ተፀገም ማሕበረሰብ ስለ ዘለና ሪሰርስ እውን ዓለማዊ ኢልና ኣህጉራዊ ዋላት ናይ ሃገራዊ ዘሎ ኩነታት እውን ኣብ ግዜ ላብ ግዜ ዝውሃብ ዝነበረ ሓገዛት እውን እናቐንሰ እናወፂ ይኸዱ ስለ ዘለው ዘለና መመረፂ ባዕልና ስለ ዝኾነ ዓርክም ኮሰና ባዕልና ምንታይ ኣብቲ ዘሎ ራስك عن زوجين مسرح نزنا هزقتهم زلوا قطمت وايد سقاتون كوين زلوا يطلع حصرات قد بعلنا تحقاقزنا تخن جورز قبقنا وي مقناسيو وي تطوم والي ስለዚህ ትዝካልት ማክሲመም ምጥቃም ታስተረኸበ ጠልውን ባጋው ናብ ራሓት ወለልት መንገታት ምፍጣር ዝተፈላለዩ ናይ መስኖ ዘለዋውን ናይ ደጋፍ ምስ ጠቂምካ ትሰትየሉ መንገታት ምባል ኮታስ ቀልጢፎም ክዋፅሑ ዝኽእሉ ድዮም ካልኦት ዘለዉ ምርበራት ከም ዘድሊ ምንም መማረፂ የብልናን ዝብል ነገር ኣብ ግምት ምእታይ ከም ዘድሊ ኢና በዚ ኣጋጣሚ ክንገልፅ ትፈትዩ ኣብ ዝሓለፈ ቅንያት ናብ መቐለ ዝተጓዓዘ ቀንዲ ኣደራዳሪ ስምምዕ ፕሪቶርያ ኦሉሴጉን ኦባሳንጆ ኣብ ልሂቃን ትግራይ መዘራረብ ዛዕባ ኮይኑ ቀፂሉ ኣሎ ብርክት ዝበሉ ኣብ መሪሕነት ፖለቲካን ፀጥታን ትግራይ ዘለዎ ኣካላት እቲ ጉዕዞ ምልክት ምዕባይ ምድርዳር ዓቕሚ ተጋሩ ምዃኑ እንትገልጹ ብካልኦት ወገናት ድማ እቲ ጉዕዞ ቅርብነት ሰላም ሓይልታት ዘርኢ እዩ ይበሃል ኣሎ ኣብዚ ዛዕባ ዘድሂብና ዘደለናይ ሓፂር ትሕዝቶ ኣሎ ተኸታቲልና ንመለስ ኣብ ዘይተዛዘመ ናይ መኸተ ዕማሚና ዘለና ህልውና ናይቲ ብሔር ኣረጋገፅና መሬትና ብወረርቲ ምስ ተጎበጠ እዩ ህዝብና ፈቐዶ ስደትን ምዕቆብ ተመዛበልትን ተበቲኑ ሓሰረ መከሩ እዩ ዝርኢ ዘሎ ብጥምየት ይመውት ብሕማም ይመውት እዙይ ንኣና ምንጋር ንቐባሪ መርዳእ እዩ ዝኸውን ካብዚ ተበቂስካ እንታይ ኣይክህልወና ዘሎ መማረፂ ኣብ ዝተገብረ ሚኢጡ እውን ከም ሰራዊት እውን ተማይጥናሉ ከም ህዝቢ እውን ተማይጥሉ እቲ ተወዚፉ ፀንሐ ቤት ምክሪ መንግስቲ ናብ ቦትኡ ምላፅ ብሕታዊ መማረፂ ኢና እዩ እሱ ናብ ቦትኡ መሊስካ እውን መማረፂ ሰላም መንገዲ ሰላም ዕፁብ ከይገበርካ ናይ ሰላም መማረፅታት ተልዮ እውን ፀንቂቕካ ምጥቃም ስለዚ መንግስትናን ቤት ምክርናን እውን ናብ ቦትኡ መሊስና ሓደ ፅቡቕ ነገር ነስታውሶ ነገር እኒአና ኢለ ይሓስብ ውዕሉ ፕሪቶርያ ዝፈረሙ ሰባትስ ምሳእ እዮም ዘለዉ ኣቶ እገለ ወይ ጀነራል እገለ ውዕሉ ፕሪቶርያ ክደራደር ተኮይነ እውን ምስኦም እዩ እቶም ፅቡቅ ትገብርዎ ነገር የብልኩምን ባዕለይ ዝሃብኩኹም ዝበልኩኹም ትቕበሉ ካብ ኣፍልጦን ቅቡልነትን ተጋሩ ወፃኢ መምሕዳር እውን ክሸመልኩም እየ ዋላ ፕሪቶርያ እያሉ እዚ ኩሉ ኣብ ርእሰና እናወረደና ኣሎን ብዝተገበረ ውሕሉል ናይ ቃልሲ ኣካይዳ መንግስትና ናብ ቦትኡ መሊስና ቤት ምክርና ናብ ቦትኡ መሊስና ገና ዘይኽበርናዮ ሉኣላውነት ኣለና ዘይተመለሰ ህዝቢ ኣለና ንኡ ክነምልስ እውን ብፅንዓት ቃለሲና ተባሂሉ ዝተወሰነሉ ኣብዚ ዝሓለፈ 3 መዓልቲ
اتقونسي بلز بمرد أكت فتحوه ناو قونس خيتاتو من قسم الله مستقبلنا إنا بميديوم بقالم ولا تزين قرنا تزلا أخوال أخوان مسنا يعلم من قسم تدراديو تزراريب سو كم زو تقراي كم سراوي تقراي وقعد سولا ناخذ يزدك ويشتاو صقماتنا فتحنا حدنا تجاروس قاعد أكمنا تنكارنا نبوتو من لاس مسجمرنا إذا علم زي أتأمن بعض مخاي بوشت عام مخاي انتاي كا أجندهم كيرم نعبلوه نعقد قطوه حيليه ولن تبتين نيرو زول وزنورها تقراي طورنا تبقروا جمر يايلهم نال جزيرة ممحسان جميرهم الله أباسان جودما ليهم جيزي خجزو لعلن تحت المبال جميرهم الله أزي نحنا ونردون نفلتاني نايسراو استراح لوخ نمفتسام نوقع مدلاونيو سراوتنا زحازو من قدي عطنا خيرون تغطيلو حالواتن دحننتن حزب تግራይ ዝረጋገጸሉ ምቹ እዋን ህዝዩ እንተስ በሰላማዊ መንገዲ እንተስ ተገዲድና ብናአቶ ኩናት እንተስ ብድርድር እትዕማምና ክንፍጽሞ ኢና ሱቅ ኢልና ጸላእትና ተጸበና አይኮና ንቅመጥ ውዕል ፕሪቶሪያ ጊዜያዊ መንግስቲ ኣብ ዝነበረሉ ጊዜ እውን እንተኾነ እቲ ውዕል ይፈርስ ከም ዝነበረ ብተኸታታልን ማሕበረሰብ ዓለም ኣብየቱታት እናቕረብና ዝኸድናሉ ኩነታት ነይሩ እዩ ይኹን እምበር ነዚ ተረዲኡን ሰሚዑን መፍትሒ ከቐምጥ ዝኸኣለ ዝኾነ ይኹን ኣካል ኣይነበረ ነፍቲ እዋን ንሱ ዋላ ይኹን እውን ህዝቢ እውን መንግስትና መሊስና ናብ ስራሕቲ ናብ ዝኣተናሉ እዋን እውን بوجن منجست تجري سلامة وزخانة من جد نمزرراب مفتحين مقمات كل جزء برنا خفت كم زخانة بتخطات علون الناجلس ناز مسأنا له كناتات نيريو منجست تجري نبوت ومستملسة كنا زرار بكم كنا ميتكم كنا رداد أكم زبلو ناي دبلوماتيك محبرة سب ناي أفريقيا حبرات حسابات ونيماس ونيروميم كسبت مالف زنابرة جزء كاب حساب سجيرم ناب جبراو من كسقاس زسجارو الكناتات عين برن أبناي تمالجن كلاتنا خمس رأينا كم استعذبنايون أبناي بريتوريا وعلي زدرادو رزناورو نبرناي نيجيريا مراح زناورو ولسجون أواسانجو نخال أي جزء تراقيهم ناي تجراين ناي إثيوبيان ناي منجست إثيوبيان كوناتات كدرادرو مانجو منجست تجراين منجست إثيوبيان زلت على الكوناتاتون خدرادرو دروز تراق حلو كوناتات علو بأفريقيا حبرت زي مالت عالم لخا ناي دبلوماسي محبرة سبون نزخم زي ولا سناي من قصاص دقاف زهاور لخوناتات علو بزو مخنيات زي ناب تجراي زي ما صار لخوناتات كم زنورة تمال خلاتنا تعذبنا يا قدايو سلزم يوم أبزنورة ناي وعلى بريتوريا من قصاص كم متن مدرادرتي كسر حوز جبو أمزنا ورا سرح ككتاتل وز جبو أمزنا ورا تعالى لسرحت قدلتات كم زلوا عرسو خيلو استقامت له وكناتات له يخون بر هذا زلوا جبوت كناتات ناي تجراي تأيز بالجن قوام منجست تجراي مفلات وني تحسب تجارو ومسيم نيرمتام لوخ زي مسارات تجارو كم تجراي ندردر نسلام كم مبجسي كخانو زخلو زرزر حسابات ويم دم طلبات ناي منجست تجراي انتاي كم زخانو بزرزر زقربلو وكناتات له تحد من قد زي مالتي سلامة ودردر نمجمر زخلو كمانات تجراي انت عايز مسل قوام ناي تجراي وانت عايز مسل توم ناي مجمر طلبات تواهيلهم كوسر زخلو نجارات وانت ايام زبل حساب حزم يوم مسيوم بوجن مرحة منجست تجراي بزرزر زقربلو كناتات له نز حساب زي حزمون مزمل كتو أكل تزراري ومرسي كم زمسو حسب هوام كيدا ملو تخال سو أزكى بس أحد أحد دوتفل همسب أي يوم سبعة يوم سي هم غيرهم يوم أطول كحاسود يوم رب حاسد تجاي خزون كحلوس حالة اللون جخات في الله خمام نقول ما أتتوكم مسيح اليوم
أنا حق المنقال حالية اللي ومي لي أمني راشنال كالكوليشن اللي ومي لي أمني تو حادة جن نفسهم يفوت يوم طعمهم يفوت يوم تكشاف هذا الفوت أروه لبنى يوه مع تريث كهوش يدل يوم إذا أنا محاس خيدن باقي سلام هذا التجربة ما أحنت لجيباني هالو ما عندي خلتي أنا حادة لجوات اللاس بو غيرهم لك يومنا لا أتوم بعلم كده إحنا كله هذا التجربة كاب المسألة خل مسكة فايل كنا قينات كحاوي خلي يبل كالكوليشن إلى لني تخون كله ولا لص هذا عينتي مالتي خوني سلالي دموس وسلالي اسمه أمبا وش تخوينهم تفعل عليه حسب الأقرب سبعة اللو ناتهم لوز عاوي الوسيو قال أيد ما تي international community ون كل شيء على صحافه كل شيء على صحافوس بحر وأمه نفس سلام عمه أزي أجورو تبهال تلخمس تأخذ تجور لهم البريجر تمسا توم سوايون تلقوا حزام مستلو أبيس ندحر خوينا كجمر دايو كم مدناجري كم بليلوس من تمال وقت مالكو بدرون وقعوا تقادلت تشوفي وقعوا أطيعوا زي المقارس هم زي حين الدراما الأتيول السايم خنيات منه unless and otherwise دي إسكاريت المقبار لمهد عند حلية دليل والحساب نين أب منغو سوماليان سومالي لاندن حزي ناغوهار زغيد زلو غونص نملاي مقادشو دبلوماسياوي أمارات تنادخم زلا تقليصوم فدرالاو منغست الصومال مس سومالي لاند زتفطر لعل وطر مفتاح وتادراون دبلوماسياوين أمارات تات كدهسس كوان تصنحم أب موداتا جن زتن متأممان كم قند ممارط يوسيدو ناب سراح كم زاتو بريزيدنت اتهاجر حسن شيخ محمد قليصوم كاب شحن شعتم تنتيسعن حدن جميرا بود بحورات هاجرات أفلطو زي رخبت سومالي لاند أب تاريخ قال سنات سنتان فلما أوان أبز حلف ورح تحساس بإسرائيل أفلطو كم زرخبت زفلت يوم أفلطو إسرائيل نزاق أرنا أفريكاوي تبهاجي تنات سنت الزرارة بخوين من بارو زفلت خوين أبز غنيات دما بريزيدنت سومالي لاند ناب إسرائيل عودت مكيادو زذكريم بهاجي هاجرنت سومالي لاند 3 عامات زوده حزون ملوء فقاد عالم زي رخبت كوان تخونم بنتصر أب سلام لمعاتن التنبر هاجريا أمريكان إيرانن كوينات نمقرات أب جزياو سممع كم زبصحات حبيروم أمريكان إيرانن متصاب بهرمز نمخفات لومي أب مبقتاو سممع مبصحن بسبر زيناي بسراب زلل الوان اتدماو وقق أب قصال سلامن من رجان تزوبان عالمن وساناي سقومي تباهلوم أب قربن زرقحن ندادن تفتراو غازن زلو صقم فتحو حايلينا بعداق عالم اتيو اطقلال من نققح أب مملاس قدا كم زهلوز نقرلو ازنايلو مسممع تعاطيوم زنبر عدلات عبيت محبرسب أب مخفات بر حدش تسفات تغيرو يرأى لهم بشمغالاينت باكستان ناوارح تسرحلو از سممع إيران نتسممع نمقبال دلونت كم زلوان سنسرعات مفرام دما أب زمص عربي أب سويزرلاند ككايد مخانو يقلص الله اتسممع نتي بركت زبلو مرحتي إيرانن هيمانتاو أبوتاتن زقتله أب مأخلاي مبراق تاريخاوي قلولاو علبات زهب مخانو حدا نجر كوينو حيالت أورات عات الزسعاب كوينات إيران ملؤ بملؤ نخزازم من قدين كخفتيو تباهيلو زلهم إز سممع إيران ببزح زفرزلو إيرانيم هبتامات أو كتبلن نيكولراو مدبادو كتبلن سوسا معالتات رايكم زتو هابا زدنجيو متصاب هرمز بزي زخونه قدم كونات كخفتن اجد حيل بحر امريكا كم هصص سقمتي كل علن ملؤ تئزاز يبلخو كبل بريزيدنت ترامب قاليصوم مهدا قلولاو ايران اب زخونه ጫፍ ዓለም ዝርከብ ጎነጽ ዝበልዖ በሊዑ ዘጥፎ ጥፊኡ ኣብ መወዳእታና በልዝብ ዝምጻእ ምዃኑ ዘምህር ኮይኑሎም أب مودعتا زينا TBS TV سرع فنوى كابز جمر الأوان فلمو ببورحو فلينا تخرة أنفتنا نتسرى زينا المدبات القريصو أب مفنا ومتصنح يذكر إذا حزنا يزلنا ورحسنا أب تجرين زحلف حمش عمتات زقد سألو عبيت زباو تجمعات حزون صفحات عمقات وسيخهم انتقدوا إن عزب اللو مدرك كوين اللهم حزي دحر حمش عمت مجمارت انت وجن دحر سالسي عمت مفرام سمع بريتوريان تجمعات أب كندز الليو نهار وسيخهم يقدم هلاهم نمفراس كبر بهير نمساس دمو تاريخا نمبتان مننتاوياتان تግራይ ምክንያት ኮይኑ ዕለታው ከም ህዝቢ የጉድለና ኣሎ ስጋት ኩናት ጥራይ ዘይኮነን ኣብ ተخص ዝተሰጋገረ ጎነጽ ማእከላይ መንግስትን ብሕወሓት ዝምራሕ መንግስትነት ትግራይን ህልው ፈተና ክፈጥሮ ዝኽእል ጭቡጥ ውድቀት ርኡይና ኾነ ይኸይደሎም TBS TV ከም ሓደ ሓላፍነት ዝስምዖ ሙያው ሚድያ እዚ ጸገም ኣብ ምእላይ ክሕገዝ ሰፋሕቲ ስራሕቲ እናዓመ መዝመጸን ትኾን ኣብ ዝወርሕ ዝውን ሰናዕቲ ጓሃር ኩናት ኣብ ምእራም ዘድህበት ሕዝቶ ክፍንው እዩ ናሃር ኩናት ንምክልኻልን ባይታ ሰላም ንምስፋሕን ከምቹ ድማ ኣብ ኣድላይነት ብሄራዊ ምትእኻብ ደቂ ትግራይ
كدهبيو بار ليقانن بوليتيكانياتاتن اتا منغستنت اتطلب زلا تግራይ ጸገም ትግራይ ኣብ ትግራይን ብደቂ ትግራይን ኣብ ክንደ ምእላይ ምፍታን ሕቀተረኻት ገሊኡን ሰሜን ገሊኡን ደቡብ ተፈናጭሉ ናህር ፖለቲካና ብተኽንታት ተቃርኖታትን ረብሓ ህዝቢ ሒዞም ዝኸዱ ጎነጻትን ዝግለጽ ኮይኑ ዝኸፍአ መሪር ጽልዋ ህዝቢ ከምዕጎ ይግበረሎም ኣብዚ ከምዚ ዝበለ መፍንጫል ምትኻን ምድፍፋን ጸገም ምሕደራን ካብ ውልቀ ሰብ ክሳብ ትካላት ዝረአ ዘሎ ሰፊሕ ናይ ፍርሰትን ብኽነትን ሓደጋ ድምር ውጽኢቱ ምብዳል ረብሓ ህዝብን ምጉዳል ክብሪ ብሄርን ኮይኑ ብምቕጻሉ ትግራይ ብዘይ ሰብ እትተርፍ ዘላ ክሳብ እትመስል ኣብ ሓደጋ ኣላ እዚ ሓደጋ እዚ መጠን ሓደገኛነቱ ኣብ ምግላጽ ዓቕሚ ደቂ ትግራይ ክውደብን ጉልበት ዘለዎ ቁመና ኮይኑ ኣብ ምውጻል በዘቢልካ ድማ ተጻዋት ሓይልታት ብሰላማዊ መገዲ ጸገም ህዝቦም ክፈትሑ ኣብ ምግባር ትኹረት ክንገብር ኢና እዚ ፍሉይ ኣገዳሲ ኣጀንዳ እዚ ንሎሚ ብዝስዕብ ሓሳብ ክነልዕሎም ከም ሰራሕተኛ መንግስቲ እውን ስለ ዘገድሰና ንሕና ከዓ ነቲ መንግስቲ ንሓለኽና ዘይኮንና ንሓቲ ዘለናስ እናሰራሕና ረሃፅና እናፍሰስና በታ ዝተቆፀርናላ ሞያ እናገልገልና ዝተፈላለዩ ሞያ ዘለዎ ሰራሕተኛ መንግስቲ ኣለዎ እዚ ማሕበር እዚ ሶ እናገልገለ እናሰርሐ ግቡእ እናፈፀመ መሰሉ እዩ ዝሓትት ዘሎ መሰሉ ምሕታት ከዓ ስርዓት እዩ ለዚ እዚ ኢና ንብል ከም ዝገለፅዎ ናይ 17 ወርሒ ደሞዝ ጥራሕ ዘይኮነስ ንልዕሊ 25 ዘይተኸፈሉ ብርክት ዝበሉ ሰራሕተኛታት መንግስቲ ኣለዎ ኣብዚ ሕቶ ክነልዕል ከለና ንሰራዊት ተዋሂቡ ገለ ይባል ሰራሕተኛታት መንግስቲ ኮይኖም ኣብ ሰራዊት ዘለዉ ኣባላት ኣለውና ናብቲ ሕቶን ክምለስ እየ ናዮም እውን ተቆሪፅዎ እንድሕር ከምኡ ኮይኑ ከመይ ይኸውን ዝብል ሕቶ ኣለና ካልኣይ ሕጊ እውን ኣይኮነን ባዕለይ እንተዘይፈቒደ ንዝኾነ ይኹን ክቁረፀኒ ደሞዘይ ኣይፍቀድን ናይ 5 ወርሒ ክልል መንግስቲ ኣብ ናይ ባዕሉ ጣጣ ኣውዒልዎ ኣሎ ንልዕሊ ናይ 1 ዓመት ፌደራል መንግስቲ ኣይለኣኸን ንትካላት ሰብኣዊ መሰል ንሓተትና መፂና ኢና ንሶም እውን ድምፅና ከስምዑ ሕዚ እውን ደጊምና ነቕርቦ ኣለና ግን ብደሞዙ ገዛ ክራይ ተኸፊልካ ኢኻ ንዓን እናተባሃለ ናይ ደደቢት ልቓሕ 170,000 ዝነበሮ ልዕሊ 280,000 እናተሓተተ ወለድ ናይ ተኸፈሎ እናተጠየቐ ምሕዘን እዩ ስለዚ መልሲ ክወሃቦ ይግባእ ዝብል ሓደ ነገር ንምቕማጥ ኢና ዝኸበርኩም ኣድመፅትን ተኸታተልትን TBS ቴሌቪዥን ንሎም ዕለት ዘዳለናዮም ዜናታት ኣብዚ ኸንቢትና ኣለና ምስ ዜናታት ሰዓት ሓቢረኩም ፀናሕ ኩናትና ይልፈለቀ ነይረ ሕዚ ድማ ምስ ዝተረፉ ምድላዋት TBS ቴሌቪዥን ሰናይ ጻንሒት ክኾነልኩም ይምነ ሰላም